اللہ تعالیٰ نے فرمایا، سورت دا نام سورت لقمان ہے، 21 سپارہ ہے۔ اللہ تعالیٰ قرآن کریم وچ فرمیندے، دنیا کائنات والیو، ہک ابا ہئی جیڑھا اپݨے پتر کوں سݙی ٻیٹھا ہئی تے اپݨے پتر کوں نصیحت ٻیٹھا کریندا ہئی۔ یا اللہ، اوں ابے دا ناں کیا ہے؟ اللہ آہدے اوندا ناں حضرت لقمان ہئی۔ اچھا اللہ، کیڑھی نصیحت ہئی؟ اللہ آہدے جیڑھی ابے نے اپݨے پتر کوں نصیحت کیتی ہے، اساں اوندی نصیحت کوں قرآن چا بݨائے، تہاݙے واسطے ہدایت دا ذریعہ چا بݨائے سے۔ اللہ کیوں بیان فرمائی؟ اللہ آہدے جیویں او باپ اپݨے بیٹے کوں نصیحت ٻیٹھا کریندا، تساں وی اپݨی اولادیں کوں ایویں نصیحت کیتی کرو، تساں وی اپݨے پتریں کوں ایویں سمجھایا کرو۔ جیڑھیاں ڳالھیں او باپ اپݨے بیٹے کوں ݙسیندا ٻیٹھا، اوہے ڳالھیں تساں اپݨی اولاد اچ سمجھایا کرو۔ یا اللہ، او کیڑھیاں ڳالھیں ہن؟ اللہ تعالیٰ قرآن کریم اچ فرمیندے، حضرت لقمان اپݨے پتر کوں سݙیندے ٻیٹھے ہن تے ولا سݙ کے نصیحت ٻیٹھے کریندے ہن۔ وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ۔ حضرت لقمان، حضرت لقمان، بڑا پیارا انداز ہے، اپݨے پتر کوں سݙی ٻیٹھے ہن، وَهُوَ يَعِظُهُ، یعظ، وعظ، وعظ، وعظ پتہ ہے کیکوں آہدن؟ وعظ اوں بیان کوں آہدن جیڑھے بیان اچ نصیحت وی ہووے تے جیڑھے بیان اچ تنبیہ وی ہووے، جیڑھے بیان اچ نصیحت وی ہووے تے ݙراوݨ وی ہووے، اوکوں وعظ آہدن۔ جیویں حضرت نوح علیہ السلام کوں اللہ نے فرمایا، أَعِظُكَ أَن تَكُونَ مِنَ الْجَاهِلِينَ۔ اے نوح، اساں تیکوں نصیحت کریندے ہیں، اگر تیں ولا اپݨے بیٹے واسطے بخشش دی دعا کیتی، اساں تیکوں نادانیں وچوں کر ݙیسوں۔ یعنی وعظ، وعظ او ہوندا رہندے جیندے اچ نصیحت وی ہووے تے تنبیہ وی ہووے۔ اللہ فرمیندے، حضرت لقمان اپݨے پتر کوں سݙی ٻیٹھے ہن، انہاں دا سݙݨا ساکوں پسند آیا تے اپݨے بیٹے نال الاوݨ دا جیڑھا انداز ہا، او انداز ساکوں بڑا پسند آیا۔ اساں قرآن کریم اچ بند چا کیتا۔ اچھا، اللہ کیا ٻیٹھے آہدے ہن؟ اللہ آہدے حضرت لقمان اپݨے پتر کوں پئے آہدے ہن، پہلے آہدے کیا پئے ہن؟ یا بني، ایں نئیں آکھیا وے فلانی تلانی آ اُرے آ، فلانا ڈھینگڑا اُرے آ، ناں وٹا کے پتر کوں کائنا ٻیٹھے سݙیندے ہن، ناں گھن کے پتر کوں کائنا ٻیٹھے سݙیندے ہن۔ تے آہدے ٻیٹھے ہن، یا بني، اے میرا پتر، میرا بیٹا جان، میرا پتر، میری پتری، لخت جگر، میرے دل دا ٹکڑا، ذرا اُرے آ، میری ڳالھ سݨ۔ جݙاں ماں باپ اپݨی اولاد کوں ادب تے احترام دے نال سݙݨ پئے ونڄن تے اولاد دے دل اچ آٹومیٹک ادب آ ویندے۔ اولاد وی اپݨے پیو ماء کوں ادب دے نال سݙݨ پئی ویندی ہے۔ جیڑھے ویلے حضرت ابراہیم اپݨے بیٹے کوں ٻیٹھے آہدے ہن، یا بني، اے میرے بیٹے، میرے پتری، میں خواب اچ ݙٹھے می۔ ول پتر وی آہدا پیا، يا أَبَتِ افْعَلْ، ٹھیک ہے ابا جان، تساں کر گزرو۔ یعنی بندہ اپݨا ادب آپ کرویندا ودا ہوندے، اپݨی عزت آپ کرویندا ودا ہوندے۔ ہر کہیں دی عزت اوندے ہتھ وس اچ ہوندی ہے۔ جیڑھے چنڳے لفظ تہاݙے منہ وچوں نکلسن، اوہو جیہے چنڳے لفظ تہاݙی خاطر ٻئے دے منہ وچوں نکلسن۔ جیسی کرنی ویسی بھرنی۔ جیویں تساں چنڳے لفظیں نال الیسو، اونویں تہاݙے نال چنڳے لفظیں نال الائسن۔ اللہ دے سݙݨ دا انداز میں اللہ کوں اتنا پیارا لڳا ہا۔ حضرت لقمان اپݨے پتر کوں ٻیٹھے آہدے ہن، یا بني، اے میرا بیٹا۔ جی جی ابا جی، حکم کرو۔ ذرا غور کرائے، ابا اپݨے پتر کوں کیا پیا آہدے؟ آپوں نمی ٻیٹھا آہدا، اللہ دا قرآن گواہی ݙیندے، 21 سپارہ ہے، سورہ لقمان ہے۔ حضرت لقمان آہدن، پترا، لا تشرک باللہ، اے میرا بیٹا، میں ابے دی نصیحت وی، جے تئیں جیندا رہویں اپݨے اللہ نال شرک نہ کریں، جے تئیں جیندا رہویں اللہ نال کہیں کوں شریک نہ کریں، جے تئیں جیندا رہویں اللہ دی ذات نال شریک نہ بݨاویں، جے تئیں جیندا رہویں اللہ دے صفتیں نال شریک نہ بݨاویں۔ اللہ کلا ہے تے اللہ دا کوئی بھائیوال نہیں۔ میݙا پترا، تے اللہ اپݨے صفتیں اچ وحدہ لا شریک ہے، اللہ اپݨی ذات اچ وحدہ لا شریک ہے۔ اے میرا پترا، اللہ سوہݨے دی صفت وی کہیں بندے اچ نہیں آ سڳدی۔ عالم الغیب اللہ، اللہ دے علاوہ کوئی نہیں۔ داتا صرف اللہ، اللہ دے علاوہ کوئی نہیں۔ دستگیر صرف اللہ، اللہ دے علاوہ کوئی نہیں۔ حاجت روا صرف اللہ، اللہ دے علاوہ کوئی نہیں۔ غوث اعظم صرف اللہ، اللہ دے علاوہ کوئی نہیں۔ غریب نواز صرف اللہ، اللہ دے علاوہ کوئی نہیں۔ مشکل کشا صرف اللہ، اللہ دے علاوہ کوئی نہیں۔ حاجت روا صرف اللہ، اللہ دے علاوہ کوئی نہیں۔ بگڑیاں بݨاوݨ والا صرف اللہ، اللہ دے علاوہ کوئی نہیں۔ اولادیں ݙیوݨ والا صرف اللہ، اللہ دے علاوہ کوئی نہیں۔ پتر ݙیوݨ والا اللہ، اللہ دے علاوہ کوئی نہیں۔ دھیریں ݙیوݨ والا صرف اللہ، اللہ دے علاوہ کوئی نہیں۔ بیماریاں ݙیوݨ والا صرف اللہ، اللہ دے علاوہ کوئی نہیں۔ شفاواں ݙیوݨ والا اللہ، اللہ دے سوا کوئی نہیں۔ روزی ݙیوݨ والا صرف اللہ ہے، اللہ دے علاوہ کوئی نہیں۔ زندگی پیدا کرݨ والا صرف اللہ ہے، اللہ دے علاوہ کوئی نہیں۔ موت ݙیوݨ والا اللہ ہے، حیاتی ݙیوݨ والا اللہ ہے۔ سورج دا مالک اللہ ہے، چندر دا مالک اللہ ہے، تاریاں دا مالک اللہ ہے، ہوا دا مالک اللہ ہے، دریا دا مالک اللہ ہے، ساری کائنات دا مالک اللہ ہے۔ او میرا بیٹا، میں لقمان دی، میں ابے دی، میں باپ دی نصیحت ہے، لا تشرک باللہ۔ اے میرا بیٹا، ساری زندگی اللہ سوہݨے نال شرک نہیں کرنا۔ کیوں نہیں کرنا ابا جی؟ وجہ، ان الشرک لظلم عظیم۔ ادھر ݙیکھا ذرا، شرک ظلم ہے تے ظلم وی عظیم ہے۔ ظلم دا معنی کیا ہے؟ اندھارا۔ ظلم دا معنی ہے اندھارا۔ تے میݙے ݙیکھو ذرا، اندھارے وچ جیندی جیڑھی شے جا بݨدی ہے نا، اوں جا تے کوئی نہیں ٹکدا۔ اندھارا جو ہوندے، جیڑھی شے جیندا جو حق ہوندے، اندھارے وچ او حق نہیں ملدا۔ جاہ تبدیل تھی ویندی ہے۔ اے شرک ہے جیڑھا اندھارا ہے، یعنی جیڑھا بندہ مشرک ہے، او اندھا ہے، اندھا ہے، اندھارا، اوکوں کجھ نہیں نظردی۔ او اللہ دا حق بندیاں کوں ݙتی ودے۔ ہݨ اتھاں جیڑھی میں ڳالھ کرݨا چاہندا نا، اوندے واسطے توجہ چاہیدی ہے۔ اے اڳلی ڳالھ سݨیں، میݙا پترا، شرک نہیں کرݨا۔ تہاکوں وی ایہا نصیحت ہے بھائی، ڳالھ سݨو بھائی، شرک نہیں کرݨا، شرک نہیں کرݨا۔ اولاداں ݙیوݨ والا اللہ ہے۔ کون ہے بھائی؟ منیندے ہو ڳالھ؟ جیکوں اللہ ݙتن او تاں ضرور آکھے۔ اولاداں ݙیوݨ والا کون ہے؟ جیکوں کوئی ٻیا ݙیندے او بے شک نہ آکھے۔ ساکوں تے اللہ نے ݙتن۔ اولاداں ݙیوݨ والا کون ہے؟ مزہ نہیں آیا۔ جتنا لوگ ہو نا میرے پیارے ہو، میں اپݨا کائنی ناں بیٹا گھنویندا، رب دا۔ اولادیں ݙیوݨ والا؟ نہیں مزہ آیا۔ بزرگ الیسن ہاں ٹھرسی، ٻال تاں ویسے چیکڑی مریندن۔ بزرگیں دی ڳالھ ہے۔ صحت ݙیوݨ والا؟ اللہ کوں، اللہ توں ݙیکھ، اللہ ݙیکھے تے اللہ آکھے، چلو بھئی، میں تہاکوں بخش ݙتے۔ اللہ کوں گواہ بݨاؤ، زندگی دا پتہ نہیں، پتہ سویرے یا اڄ، اڄ سارے تھوڑا جیہاں جیکوں اللہ نے گونگا بݨائے نا ڄماندرو، اوندی مجبوری ہے۔ ورنہ جیندا اے عقیدہ ہے بھئی سب کجھ میݙا رب کر سڳدے۔ اولاداں ݙیوݨ والا، صحت ݙیوݨ والا، واسطہ خدا دا ہی، تساں تے چپ کرو ذرا۔ میں بزرگیں کوں ݙیکھݨ چاہنداں، تساں چھوٹے ذرا آواز مٹھی رکھو، میں بزرگیں دی آواز نال میݙی حوصلہ افزائی تھیسی ساریں دی۔ ٻال چپ، ہݨ وݙیاں دا ٻالاں نال مقابلہ ہے۔ اولادیں ݙیوݨ والا، ہاں، اولاد، ٻال وت ہی نہیں پئے برداشت کرن۔ اولادیں ݙیوݨ والا، اچا اچا، صحت ݙیوݨ والا، ٻولو یار، شفا ݙیوݨ والا، ساݙے دکانیں چ برکت ݙیوݨ والا، ساݙیاں بیماریاں دور کرݨ والا۔ اچا اچا اچا، تاکہ رب اڄ انشاءاللہ ساݙے گناہ معاف کرے۔ ہیں، ساری دنیا دا نظام چلاوݨ والا اللہ اپݨی ذات اچ وحدہ لا شریک، اللہ اپݨے صفتیں اچ۔ اتھاں ہݨ جملہ سݨسو میرے بھائیو۔ پتر کوں ٻیٹھے آہدن، شرک نہیں کرݨا۔ اللہ آہدے، میکوں اے ڳالھ اتنا چنڳی لڳی ہے۔ بوہڑ کالونی والے او جملہ ضائع نہ کرائے۔ جملہ ضائع نہ کرے میرے پیارے بھائیو، تے آپت وچ کھلو ہی نہ، اے جیڑھے وچ ٻیٹھے ہو نا کھلدے، نہ کرو، ایویں گناہ تھیسی۔ نوجوان ضرور ہیوے، لیکن تھوڑا جیہا عقل چا پکڑو تے انشاءاللہ فائدہ تھی پوسی۔ ہاں، ایں نہ کرو، لڳدے تہاݙے اتے جہالت چھائی پئی ہے۔ ہݨ میں کھڑا ہی کر سڳداں تہاکوں، میں قرآن پڑھدا ٻیٹھاں، تساں کھلدے ٻیٹھے ہو، بالکل نہ کرو میرے بھراوو، بڑے پڑھے لکھے ہو۔ عزیزو، ایں نہ کرو، ایندا مطلب ہے تہاݙی توجہ ہی کائنی۔ جیڑھا توجہ کرے، اوندا ایمان ودھدا پئے، تاں نہ کرو ایویں بھائیو، ایں نہ کرو۔ اللہ تعالیٰ نے فرمایا، باپ نے بیٹے کوں نصیحت کیتی ہے، کیا نہیں کرنا؟ کیا نہیں کرنا؟ اللہ دے ایں سمجھ، ابے قدر سکھائی ہے پتر کوں کہ ساݙی قدر کیتی کر، یعنی اللہ دی قدر سکھائی ہے۔ اللہ دے اساں دیر نہیں لائی، اساں دیر نہیں لائی۔ جیویں باپ نے اپݨے بیٹے کوں ساݙی قدر سکھائی ہے، اساں ول بیٹے کوں اوندے باپ دی قدر سکھائی ہے۔ یا اللہ، کیویں سمجھ نہیں آئی؟ اللہ دے جیڑھے ویلے شرک آلی نصیحت ختم تھئی ہے، اساں اعلان چا کیتے، ووصینا الانسان بوالدیہ حملتہ امہ وہنا علی وہن وفصالہ فی عامین ان اشکر لی ولوالدیک الی المصیر۔ اللہ دے جیڑھا باپ اپݨے بیٹے کوں ساݙی قدر ٻیٹھا سکھیندا، اساں اوں بیٹے کوں نصیحت کریندے ہیں، او جیویں تیرا باپ ساݙا حیا تیکوں سکھیندا ٻیٹھا تے آہدا ٻیٹھا کہ اللہ نال شرک نہیں کرݨا، ایویں اساں وی آسمان توں آہدے ہیں، آ پترو، تساں وی اپݨے پیو ماء دا حیا کیتا کرو، جیویں تہاݙے پیو ماء تہاکوں ساݙا حیا ٻیٹھے سکھین، ایویں اساں آہدے ہیں تساں اپݨے پیو ماء دا حیا کیتا کرو، اپݨے ماں باپ دی قدر کیتی کرو، اپݨے پیو ماء دی قدر کیتی کرو۔ اللہ دے تہاکوں نہیں پتہ، تہاݙی اماں نے حملتہ امہ وہنا علی وہن۔ تہاکوں نہیں پتہ تہاݙی اماں نے کتنا ݙکھ برداشت کیتا۔ تہاکوں 9 مہینے اپݨے پیٹ وچ چاتی رہ ڳئی ہے۔ ول 9 مہینے دے بعد ول جیڑھے ویلے تساں ماں دے پیٹ دے ٻاہر آیا وے، جیڑھے ویلے تہاݙی اماں کوں درد زہ شروع ہویا، جیڑھے ویلے ڈلیوری دا مسئلہ، اوں ویلے تے اے جیڑھا وݙا مسئلہ، اللہ قرآن وچ آہدے، جیڑھے ویلے ٻچے دی پیدائش دا ویلا آوے، عورتاں مر وی ویندیاں راہندین تے عورتیں دی دھاڑ وی نکل ویندی راہندی ہے، تے آہدیاں راہندین، ہائے کاش مت قبل ہذا، اساں مر ڳیاں ہووں ہا، اے ٻال دی پیدائش والا موقع نہ آوے ہا۔ اللہ دے تیں ظالم کوں کیا پتہ کہ تیݙی اماں نے تیݙے نال کتنا پاپڑ بیلے ہوئے، تیکوں 9 مہینے پیٹ وچ رکھی رہ ڳئی ہے، ایں واسطے تیکوں رکھیاس، وݙا تھی کے ماواں دے وال ودا چھکیں، ایں واسطے تیکوں ٻاہر آنداس جو وݙا تھی کے اپݨی ماں کوں کھلے ودا ماریں، ایں واسطے تیکوں اپݨی چھاتی دا خون پلایاس، وݙا تھی کے اپݨے ماں کوں اولڈ ہوم وچ ودا پچاویں۔ اے جیڑھا حیدرآباد دا واقعہ چند ݙینہوار پہلے آلا، کلیجہ پھٹݨ تے آ ویندے، پتر نے اپݨی اماں کوں قتل کر ݙتے۔ اماں جیڑھے ویلے سرکاری ہسپتال ایمرجنسی وچ آئی، ݙیندی گھندی پئی ہئی، موقع تے ڈی پی او آئے، سارے رشتہ دار ہن، اماں جی کوئی پتر دے خلاف بیان ݙیو تاکہ کارروائی کریجے۔ آہدی اے بیان کیا ݙیوݨے، بس سنیہا ݙیوائے چا، تیݙی اماں نے تیکوں معاف کر ݙتے۔ سنیہا ݙیوائے چا کہ اماں نے تیکوں تیݙی معاف کر ݙتے۔ میݙا پتر جذباتی طبیعت دا ہے، میݙے سارے ٻالیں کوں آکھائے چا، میݙے پتر دی روٹی ٹائم تے ݙیسن، میݙے پتر دے کپڑے دا خیال کریسن۔ اللہ دے دنیا کائنات والیو، حملتہ امہ وہنا علی وہن۔ تہاݙی اماں تکلیفاں برداشت کریندی رہ ڳئی ہے۔ جے تیݙا باپ تیکوں ساݙی نصیحت ٻیٹھا کریندا، اساں وی تیکوں نصیحت کریندے ہیں۔ ووصینا الانسان، توں وی اپݨے پیو ماء دا حیا کیتا کر۔ پیو ماء دی تھپکی دے بغیر ہک قدم وی ترقی نہ کر سڳدا۔ جتنی مرضی نمازاں پڑھیں، پیو ماں نال تیݙی صلح نہیں، اساں تیݙیاں نمازاں قبول نہیں کریندے۔ جتنی مرضی حج کریں، تیݙی پیو ماں نال صلح نہیں، جتنی مرضی ودا حج کریں، تیݙی اگر پیو ماں نال صلح نہیں، جتنی مرضی ودا خیراتاں کریں، اگر تیݙی پیو ماں نال صلح نہیں، جتنی مرضی دیگاں ودا پکاویں، اوئے نواب ہئیں تے تاں وی اپݨے پیو ماں دے پیر چم کے ٻاہر نکھتا کر، میں اللہ تیݙے رستے کشادہ کر ݙیساں۔ اللہ دے پیو ماں ٻیٹھا آہدے تے ابا ٻیٹھا آہدے، پترا، اللہ دی قدر کر تے اللہ نال کہیں کوں شریک نہ بݨا۔ اللہ آہدے اساں تازہ حکم جاری کر ݙتے سے، جیویں باپ ساݙی قدر ٻیٹھا سکھیندا، اساں وصیت کریندے ہیں، ساݙی قدر بعد اچ کرائے، پہلے اپݨے پیو ماں دی قدر کرو۔ اللہ دے قرآن دا حصہ ہے، جیڑھا پیو ماں دی قدر کرے، او ایویں سمجھو اللہ دا قدردان ہوندے۔ آؤ تہاکوں اپݨی تقریر اچ جملہ ݙیوݨا چاہنداں۔ اگر چاہندے ہو اولاداں تہاݙیاں تابعدار بݨن، اگر چاہندے ہو اولاداں تہاݙیاں خدمت گزار بݨن، اپݨے اولادیں کوں اللہ کریم دی توحید تے سنڄاݨ سکھا ونڄو۔ جیڑھی اولاد اپݨے رب کوں ڄاݨدی ہووے، او اولاد اپݨے پیو ماں دی گستاخی نہیں کر سڳدی۔ اوہا اولاد قتل کریندی ہے، جیڑھی رب کوں نہیں ڄاݨدی۔ اوہا اولاد کھلے مریندی ہے، جیڑھی رب کوں نہیں ڄاݨدی۔ اللہ دے جیڑھا پیو ماں اپݨی اولاد کوں ساݙی قدر سکھاوے، اساں اینجھی اولاد کوں پیو ماں دا قدردان بݨا ݙیندے ہیں۔ اللہ دے آؤ حضرت لقمان دی تقریر سݨو۔ اڄ تساں کہیں ٻئے دی تقریر نہیں سݨنی، حضرت لقمان دی تقریر سݨو۔ اللہ دے یاد رکھائے، ابا اماں تہاکوں شرک دا آکھن، ابا اماں تہاکوں ساݙی مخالفت دا آکھن، ابا اماں تہاکوں آکھن جو اللہ دی نہیں منݨی، توحید چھوڑ ݙیوݨی ہے۔ ول ایویں کرو، تساں پیو ماں دی نہ منائے، سلوک چنڳا کیتی رکھائے، بے ادبی نہ کرائے، لیکن شرک آلی بات نہ منائے۔ وت وی اپݨے پیو ماں نال چنڳی ڳالھ کرائے تے سوہݨی بات کرائے۔ اچھا، اللہ ول کیا تھیا؟ اللہ دے حضرت لقمان نے اپݨے بیٹے کوں ساݙی قدر سکھائی، اساں نوجوانیں کوں ماں باپ دی قدر سکھائی۔ ݙوہیں چیزاں ضروری ہن، توحید وی تے پیو ماں دی عزت وی ضروری ہے۔ جیڑھا پیو ماں دی قدر کرے، سمجھو رب دا قدردان ہے، جیڑھا رب دا قدردان ہے، سمجھو پیو ماں دا قدردان ہے۔ کیڑھے جوان ٻیٹھے ہو جیڑھے اڄ تک اپݨی اولاد کوں آکھیا ہووے بھئی شرک نہیں کرنا، پتر شرک نہیں کرنا؟ کݙہیں اساں اولاد کوں ٹائم ہی ݙتا ہووے تاں چوری کے بچے، کݙہیں اولاد کوں ٹائم ݙتے سے جو ڈکیٹی کے بچے؟ جیڑھے پیو ماں دی اولاد آوارہ ہے، اوندی وجہ سݨو فقیر کے، پیو ماں نے اولادیں کوں ٹائم نہیں ݙتا، پیو ماں نے اولادیں کوں وقت نہیں ݙتا۔ اگر پیو ماں اولاد کوں وقت ݙیوے، اولاد آوارہ گرد نہیں بݨ سڳدی۔ وقت ݙیو۔ او جیڑھا وقت ہوٹلیں دے منجیں تے ٻہہ کے ݙیندے ہو، جیڑھا وقت سارا ݙینہہ لوکیں دی غیبت تے خرچ کریندے ہو، اوندی ہک چوتھائی تے اپݨے ٻچیں کوں ݙیو چا۔ آکھو، پترا، جیڑھی شے دا پتہ ہیوے نا، سمجھاؤ۔ پترا، سڄے ہتھ نال روٹی کھویندی ہے، بسم اللہ پڑھ کے کھویندی ہے، اپݨے اڳوں کھویندی ہے۔ پترا، وݙیاں دی قدر کریندی ہے۔ پترا، کوڑ نہیں مریندا۔ جیڑھا پیو ماں اولاد کوں رب دی سنڄاݨ سکھاوے، اللہ دے اینجھی اولاد کوں اساں پیو ماں دا نافرمان نہیں بݨا ݙیندے۔ اڳتے ٹروں یا بس کروں؟ ڳالھیں ݙو تہاکوں ݙس چکاں۔ لقمان نے نصیحت کیتی ہے کیندے بارے؟ اللہ دے بارے۔ تے اللہ نے نصیحت کیتی ہے کیندے بارے؟ بابے دے بارے۔ کیندے بارے؟ اللہ تعالیٰ قرآن کریم وچ، میݙی ڳالھ سݨو بھائی، ڳالھ سݨو۔ ویسے تے اے وی ٻہوں وݙی ڳالھ ہے کہ اساں شرک اڄ دے بعد نہیں کرنا۔ کرنے کہ نہیں کرنا؟ پتہ ہے شرک ہے کیا؟ وݙی مصیبت ہے۔ انشاءاللہ، انشاءاللہ، یا اللہ دعا ہے ساݙی، ساکوں موت آوے توحید تے آوے۔ شرک نہیں کرنا۔ تے پیو ماں دی عزت وی، پیو ماں دا، او ہک حدیث وچ آندے، جوان آ ڳئے، آہدے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، میں تہاݙے کٹھے ہجرت تے ڄلداں، لیکن پیو ماں کوں میں روائی انداں۔ ولقد ترکت ابوی یبکیان، ابا اماں روندے ٻیٹھے ہن، میں کہ روو ٻیٹھے، بابا میں ہجرت تے ویندا پیاں۔ ساݙے جیہاں کوئی ہووے، شاباش بھئی، کیا بات ہے، گڈ بھئی، ہمت۔ نبی سئیں فرمایا، کیا آکھیا ای؟ پیو ماں روا آئیں؟ جی ہا۔ فرمایا، ارجع الیہما، شاباش، جیویں آئیں نا اونویں ونڄ پیو ماں دو، فاضحکہما کما ابکیتا، جیویں تیں اپݨے پیو ماں کوں روائے، اونویں کھلوا وا، ہسا وا، راضی کر آ، پچھے میݙو آویں، جے پیو ماں تیݙے روندے ٻیٹھن تے تیݙی کیتی ہوئی ہجرت وی اللہ قبول نہیں کریندا۔ اے جیڑھی ہجرت ہے تیݙی، اے کوئی قبول نہیں۔ ٻیا ہک جوان آئے، اوں آکھے، اللہ دے نبی، میں جہاد تے ڄلݨا چاہنداں، آپ نے فرمایا، ابا اماں جیندے ہی نہیں؟ جی ہا جیندے ہن۔ ول؟ آکھݨ لڳے، جیویں حکم۔ فرمایا، ونڄ پیو ماء دی خدمت کر، ایہو جہاد ہے۔ بھائیو، اڄ دے جلسے دا ایہو پیغام ہے، شرک نہیں کرݨا تے پیو ماء دی بے قدری۔ ٻولیندے نہیں وے؟ پیو ماء دی بے قدری۔ حضرت لقمان دی تے ڈھیر نصیحت ہے، اڳلی نصیحت، اڳلی، اڳلی، اڳلی۔ چونکہ ہݨ میکوں سپیکر وی ساتھ نہیں ݙیندا تے وقت وی زیادہ تھی ڳیا، تے چوتھی تقریر ہے اڄ دے ݙینہوار دی۔ دعا کرو اللہ قبول چا کرے۔ تے اے ایویں سمجھو ساݙا اپݨا پروگرام ہے، وسیب دے بھراؤ، دوستو، انشاءاللہ آندے رہسوں۔ اڄ دی میݙی گفتگو اتنا ہی وے، ہک تاں رب نال شرک نہیں کرݨا زمین دے اتے، یعنی ݙوہائیں چیزاں ݙسی وینا، اللہ دا حق وی، بندیاں دا حق وی۔ اللہ دا حق اے ہے کہ اللہ نال شرک نہیں کرݨا، بندیاں دا حق اے کہ پیو ماء کوں ناراض نہیں کرݨا۔ جیڑھا پیو ماء کوں ناراض نہیں کریندا، او باقی وی حقوق العباد دا خیال کریندے۔ شریعت وی انہیں ݙو چیزیں دا سبق ݙیندی ہے، حقوق اللہ وی، حقوق العباد وی۔ اللہ دا حق اے ہے کہ اللہ نال شرک نہیں کرݨا، بندیاں دا حق اے کہ پیو ماء کوں ناراض نہیں کرݨا۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ ساریاں دوستاں دا شکریہ، بڑا مزہ آئے۔